وانا اخجل القي هاي الكلمات عليكم. اخ، عبالهم باكر راح يجون يخطبوني، والله مسوي اجتماع بعض. من الاخير، يعني اجمل هديه واحد يهديها لامه والابو انه يسوي لهم صدقه جاريه. فانا يعني بدل ما اسوي لكم صدقه جارية هنا مثلا سبيل وهيجي، احنا هنا يعني ما معتازين، الفقير عنده مي وغير بلد بحاجة المي. صحيح. ما يسمكم. هاي وين تسوي؟ بالهند. ربنا ظلمنا انفسنا لنا الخاسرين وتب علينا انك انت التواب الرحيم. اللهم تقبل منا هذا المغفرة وصدقه جارية. راح يقول اسمكم. بيان عطيات عظيم حفظهم الله، وتقبل الله في امواله واولاده وتجارته وزرعه، وسقى الله يوم القيامة شرابا طهورا، وجزى الله يوم القيامة جزاء حسنا، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله وصحبه اجمعين، امين برحمتك يا ارحم الراحمين. ها، شو رايكم؟ حلو حلو. حلو، شكو بيها؟ والله ما بيها شيء، عاش. شنو؟ مو خطبه. اي لا، عاش ايديك. عجبتك؟ حلو والله. والله ما والله ما العظيم. اجيب لك هديه. الله يوفقك امي حبيبتي ويوفقك، شكو.